اور میری گفتگو سݨݨ والیاں پردہ نشین، غیرت مند میری دھیریں اور بھیݨیں۔ جلال پور پیر والا دی عظیم معروف دینی درسگاہ جامعہ امیر حمزہ، جیندے مدیر اور مہتمم برادر عزیز حضرت اقدس مولانا حبیب اللہ رفیقی صاحب دامت برکاتہم العالیہ ہن۔ ایں ادارے دا ربیع الاول شریف دی مناسبت نال سالانہ اجتماع تحفظ ختم نبوت دے مقدس عنوان نال معنون ہے۔ میں توں پہلے فاضل جلیل، عالم نبیل، محدث جلیل حضرت شیخ الحدیث حضرت مولانا زبیر احمد صاحب صدیقی دامت برکاتہم العالیہ، ناظم وفاق المدارس العربیہ پاکستان پنجاب، بڑی خوبصورت، مفصل، مکمل اور مدلل گفتگو کر ڳئے، جیندے وچ انہیں کھول تے عقیدہ ختم نبوت کوں، ہیں وقت بین الاقوامی حالات کوں، قومی مسائل کوں، ناموس رسالت دے حوالے نال، صحابہ اہل بیت دے تقدس دے حوالے نال، دینی مدارس دی اہمیت دے حوالے نال اور کفر دی طاغوتی قوتیں دے عزائم دے حوالے نال اتنی اچھی گفتگو کیتی ہے کہ ساکوں ہر آدمی کوں اپݨے دل دے اتے اوکوں نقش کرݨا چاہیے۔ میں چونکہ حکم تھئے، ورنہ ہݨے دی ایں تقریر دے بعد میں گنجائش نہیں سمجھدا، تاں میں بھی چونکہ عنوان ختم نبوت ہا، تاں قرآن پاک دی اوں آیت کریمہ دی تلاوت کیتی ہے، جیڑھی آیت عقیدہ ختم نبوت دا بھی ایندے وچ بیان ہے اور ایں امت دے خصوصیات دا بھی تذکرہ ہے، صحابہ اہل بیت دے احترام دا بھی تذکرہ ہے اور مقام رسالت دا بھی ذکر ہے۔ میں ہوں حوالے نال اپݨی استعداد دے مطابق چند ڳالھیں عرض کرݨ چاہندا ہاں۔ سارے دوست توجہ کریسو تے دعا کریسو کہ اللہ سئیں شرح صدر نال حق سچ آکھݨ دی توفیق عطا فرمائے۔ اے آیت کریمہ 9 ذوالحج کوں ہجرت دے 10ویں سال عرفات دے میدان وچ نبی کریم صلی اللہ علیہ وسلم تے نازل تھئی۔ حضور فرمائے، اول الانبیاء آدم، آخرہم محمد، پہلا نبی آدم، آخری نبی میں محمد الرسول اللہ۔ آدم توں نبوت شروع تھئی ہے تے محمد کریم تے ختم تھئی ہے۔ اور اے جڑی حضور کوں ختم نبوت دا اعلان کرایا ڳئے کہ تساں آخری نبی ہو، ایندا اظہار حضور تے معراج دی رات تھئے۔ ہیں واسطے علماء نے لکھے کہ نبی اونکوں آکھدن جیڑھا معراج دی رات حضور دی امامت وچ جئیں جئیں نماز پڑھی ہے، او نبی ہن، جئیں جئیں اتھ نماز نہیں پڑھی، او نبی نہیں۔ جیڑھے اتھیں کے ہن، او نبی ہن۔ جیڑھے کائنا ہن، او نبی بھی کائنی تے نبی دی صفت دے حامل ہی کائنی۔ یعنی جیڑھے اتھ نہ ہن، او معصوم کائنی۔ جیڑھے اتھ نہ ہن، او مامور من اللہ کائنی۔ جیڑھے اتھ نہ ہن، مفترض الطاعت کائنی۔ جیڑھے اتھ نہ ہن، او صاحب وحی کائنی۔ جنہیں کوں اللہ عزتاں ݙتن، او معراج تے حضور دے پچھوں کھڑے۔ دشمن توں ہی پچھو، قادیانی کوں نبی منݨ والے بدبخت کولوں ہی پچھو جو اتھ اے ہا، تے او ہی آکھسن کائنا ہا، تے جیڑھا کائنی او نبی کائنی۔ میں محدث کائنی، وݙا عالم کائنی، مولانا بڑی علمی گفتگو کر ڳئے، میں تہاݙے دماغ سامݨے رکھ تے اپݨی سادہ جہی ڳالھ کراں۔ تے ختم نبوت دا تاج کیندے سر تے ہے؟ جیڑھا ہوں رات 1,24,000 دا امام ہے، جو آدم بھی پچھوں کھڑے، نوح بھی پچھوں کھڑے، خلیل بھی پچھوں کھڑے، اسماعیل بھی پچھوں کھڑے، عیسیٰ تک سارے پچھے تے کھڑے اور حضور امامت کھڑے کریندن۔ جیڑھے پچھوں ہن، او نبی ہن، جیڑھا مصلے تے ہے، او امام الانبیاء۔ ایندے اتے ہک جملہ میکوں مولانا دین پوری مرحوم دا یاد آ ڳئے جو حضور سئیں جیں ویلے بیت المقدس وچ آئے ہن، 1,24,000 پہلے موجود ہن۔ حضور بعد اچ آئن، آخر اچ آئن جو خاتم الانبیاء ہن۔ جبریل پکڑ تے مصلے تے کھڑا کیتے جو امام الانبیاء ہن۔ خاتم الانبیاء دا تاج وی حضور دے سر تے، امام الانبیاء دا تاج وی حضور دے سر تے۔ ول جیں ویلے معراج دی رات دی سارے وقت دے حال تے کہ جیں ویلے آپ نے نماز پڑھا گھدی ہے، اتھاں انبیاء دا اجلاس تھئے، ول ہر ہر نبی نے اللہ دی تعریف کر تے اپݨی خوبی تے عظمت ݙسائی ہے۔ ول آخر اچ جیں ویلے محبوب نے خطاب کیتے، حضور دے خطاب دے اتوں ابراہیم علیہ السلام نے حضور دی تائید اچ جیڑھے جملے آکھن، انہیں جملے وچوں ہک کلمہ اے وی ہا کہ لوگو، اڄ محمد انہیں سارے خوبیں دی وجہ توں اساں سارے نبییں دے سردار بݨ ڳئے۔ گویا معراج نے ݙسایا جو حضور امام الانبیاء وی ہن، خاتم الانبیاء وی ہن، سید الانبیاء وی ہن۔ سیادت وی محمد تے ختم ہے، نبوت وی محمد تے ختم ہے، انبیاء دی امامت وی محمد تے ختم ہے۔ 23 سال اعلان نبوت دے بعد حضور نے دین دی محنت کیتی۔ 13 سال مکے چ، 10 سال مدینے چ۔ مکی زندگی اچ عقائد تے محنت زیادہ ہے، مدنی زندگی اچ اخلاق اور اعمال تے محنت زیادہ ہے۔ اللہ نے مسلمانوں کوں جیڑھے ارکان اسلام ݙتے ہن، حدیث اچ آندے او پنج۔ کلمہ، آکھو، نماز، جی، روزہ، روزہ، حج، زکوٰۃ۔ تھوڑی جی اصلاح کرو۔ کلمہ، نماز، ول زکوٰۃ، ول روزہ، ول حج۔ جو ترتیب ایویں ہے کہ کلمہ وی مکے چ ہے، نماز وی مکے چ ہے، زکوٰۃ دی فرضیت وی مکے چ ہے، روزہ مدینے چ ہے، حج سب توں آخر چ ہے۔ ہنیں چار رکنیں وچوں ݙو رکن او ہن جیڑھے اجتماعی ہن، ݙو رکن او ہن جیڑھے امت وچ انفرادی ہن۔ نماز اجتماعی رکن ہے، کٹھے پڑھیندی ہے۔ اذان تھیندی ہے، مقتدی امدن، امام نماز پڑھیندے۔ جمعہ تھیندے، اذان تھیندی ہے، لوگ کٹھے تھیندے، امام جمعہ پڑھیندے۔ عید تھیندی ہے، وسیب علاقہ کٹھا تھیندے، عید پڑھی ویندی ہے۔ اے اجتماعی عبادت ہے۔ سارے آکھو کیڑھی عبادت ہے؟ حج اجتماعی عبادت ہے۔ پوری دنیا وچوں اللہ بندے کوں چݨدے۔ خاص ݙینہہ اچ، خاص مقامات تے، خاص اعمال کرن تاں حج تھیندے۔ او ݙینہہ نہ ہوون، بندے اتھیں پھرن ٹرن ودے، کوئی حج قبول کائنی۔ او ݙینہہ نہ ہوون، اتھیں ونڄ تے اوہے سارے عمل کھڑے کرن، اللہ دے ہاں کوئی قبول کائنی۔ اعمال وی خاص ہوسن، عبادت وی خاص ہوسے، ݙینہہ وی خاص ہوسن، جا وی خاص ہوسے، اے اجتماعی عبادت ہے۔ ݙو عبادتاں انفرادی ہن۔ زکوٰۃ ہر آدمی اپݨی ݙیندے۔ میکوں میرے پیسے دا پتہ ہے، کتنی جائیداد میں کنے ہے، میرے اتے کتنی زکوٰۃ فرض ہے، میرے رشتہ دار کیڑھے کیڑھے ہن، میں کہیں کہیں کوں کیا کیا ݙیوݨا ہے، مولانا حبیب اللہ صاحب دی زمین کتنی ہے، انہاں دے اتے عشر کتنا ہے، اوندے مستحق کون کون ہن، اے کہیں کہیں کوں ݙیسن، اے بھئی حکیم صاحب ٻیٹھن، اوندے ذمے کیا کیا فرض ہے، او کہیں کہیں کوں ݙیوݨا ہے، ہر کہیں دی اپݨی عبادت ہے۔ ایویں ہی روزہ اپݨی اپݨی عبادت ہے، ہر کوئی اپݨا روزہ آپ رکھے۔ ول اے ہے کہ تیں جو ودے ہو، جب تک کوئی کہیں دے اڳوں ظاہر نہ کرے جو میکوں روزہ ہے، ݙوجھے آدمی کوں تاں پتہ ہی نہیں لڳدا۔ اللہ نے اتنا چھپائے۔ میں ہݨ جیڑھی شے سمجھاوݨ چاہندا ہوں، اوندی طرف توجہ کرو۔ جیڑھے اجتماعی عبادتاں ہن ݙو، نماز تے، نماز شروع اچ تے حج آخر اچ، ادھ آلے تاں آپے آ ویسن۔ اے ݙوہیں اجتماعی عبادتاں نبی سئیں اپݨی زندگی اچ ابوبکر دے حوالے کیتے۔ میں سمجھدے میں کیا سمجھاواں؟ صدیق کوں ݙے ݙتے جو طے کر۔ حج فرض تھئے 9 ہجری اچ۔ حضور نے امیر حج ابوبکر کوں بݨائے، حضور اڳلے سال ڳئے، ہوں سال نہیں ڳئے۔ جیں ویلے ویندے پن پچھوں احکامات ہن، حضرت علی کوں فرمائے نے، اے پیغام چا ونڄ، توں نہ امت کوں آکھیں، توں ابوبکر کوں ݙسیں، ابوبکر امت کوں ݙسیسے جو اے حج دا امیر اوہو ہے، امارت اوں کنے ہے۔ امارت تاں مل ڳئی، ہݨ امامت کہیں کنے ہے؟ حضور نے آخری ݙیہاڑے اچ جیں ویلے نبی سئیں مرض الوصال، آپ بیمار تھئے اور اوں بیماری اچ اللہ کول چلے ڳئے تے 15 ݙینہہ بیماری رہی ہے۔ صفر دی 27، 28 کوں حضور بیمار تھئے، ربیع الاول دی 12 کوں حضور دا وصال تھئے، تقریباً 15 ݙینہہ۔ آخری ترے چار ݙیہاڑے ایسے جیندے وچ حضور سئیں مسجد وچ نہیں آ سڳے۔ آپ نے فرمایا، ابوبکر کوں آکھو نماز پڑھا۔ سبحان اللہ۔ مشہور اے ہے کہ 17 نمازاں ابوبکر پڑھائیں، لیکن سید نور حسن شاہ بخاری فرمیندے ہن کہ انہیں دی تحقیق کہ 17 نمازاں نہ ہن، بدھ دی شام کوں حضور عشاء نہیں پڑھا سڳے، ابوبکر پڑھائی ہے۔ خمیس دے ݙینہہ دیاں پورا نمازاں، جمعہ دے ݙینہہ دیاں پورا نمازاں، بمعہ جمعہ دے ہفتے دے ݙینہہ دیاں پورا نمازاں، اتوار دے ݙینہہ دیاں پورا نمازاں، چار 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 ݙینہہ دیاں پنج پنج نمازاں، پنج چوکے 20 نماز اے، 21ویں بدھ دی شام والی تے 22ویں سوار دی سویر والی۔ 22 نمازاں پڑھائیں۔ حضرت ابوبکر پڑھیندے ہن، حضرت صدیق سئیں کم کریندے ہن مدینے توں تھوڑا جیہا ٻاہر، اتھائیں ویندے ہن، ولا پڑھدے ہن۔ ہک نماز ایسی آئی کہ آوݨ اچ دیر تھی۔ صحابہ نے عمر کوں پکڑ کے اڳوں کھڑا کر ݙتا، تساں پڑھا ݙیو۔ سیدنا عمر وی تاں کوئی عام درجے دا بندہ نہیں نا۔ مراد رسول ہے، پیغمبر کعبے دی چوکھٹ کوں پکڑ تے منگدے کھڑے ہن۔ زمین تے ٻولے تاں قرآن بݨدے، تولے تاں میزان بݨدے۔ نبی فرمائے، ایندے سائے کوں شیطان بھڄدے، ایندی زبان تے حق ٻولیندے۔ اول من اسلم جہرا عمر، اول من فتح باب الکعبۃ عمر، اول من ہاجر علانیۃ عمر۔ اے سارے صفتیں دا مالک ہے۔ مصلے تے تھی کھڑے۔ تکبیر تھی ہے تے حضرت عمر آکھے، اللہ اکبر۔ نبی سئیں، اے منبر ہے، محراب تے سامݨے حجرہ ہے۔ حضور نے حجرے توں پردہ کیتا۔ ݙٹھے نے جو اے آواز اوندی تاں نہیں جیکوں میں آکھے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ٻیا ہے، او تاں نہیں۔ حالانکہ اے او ہے جو ہر موڑ تے جتھیں نبی صدیق کوں کٹھے رلائے، ہیندا ناں نال گھدے نے، انا ابو بکر و عمر، انا ابو بکر و عمر، فعلت ہکذا، جعلت ہکذا، اتھ ڳئے سے، اے کیتے سے، ایویں ٹرے سے، ایویں پھرے سے، جتھے نے ݙو کٹھے نے۔ لیکن مصلے تے فرمایا کٹھے نہیں، اے ہک ہی رہسے۔ جیں ویلے ݙٹھے نے جو عمر ہے تو حضور نے ترے دفعہ جملہ فرمایا، لا، لا، لا۔ کہ کون اڳی تے تھی ڳئے؟ نہیں، نہیں، نہیں۔ آخر عمر نماز تروڑ ݙتی تے پچھے۔ ابوبکر آئن مصلے تے ڳن، نماز پڑھائی ہے۔ ہک ݙینہہ پہلے اتوار والے ݙینہہ نبی سئیں کوں افاقہ تھئے۔ آپ عصر یا ظہر تے تشریف گھن۔ متھے مبارک تے سر اچ شدید درد ہا، پٹی ٻدھی ہوئی ہے، بخار دی شدت ہے۔ آپ دے پیر مبارک زمین تے گھلیندے ہوندے ہن، آپاں کوں تاں کجھ تھیوے تاں اتھیں کہ مصلے وچ ہی ٻیٹھے۔ ساݙی عبادت دی تاں حالت ہے۔ تاں میں جے کمرے اچ پڑھدا، تساں مسیت اچ پڑھیو۔ یعنی میں اے آپ وی کردا، سارے نال لے کے۔ حضور سئیں مسجد اچ آئے، صحابہ سارے نماز اچ، ݙو کائنی۔ نبی سئیں دے ہک پاسوں حضرت علی ہن، ہک پاسوں عباس ہن، انہیں دے مونڈھیاں تے ہتھ ہے تے حضور مسجد اچ آئے۔ جب قریب آئے، ابوبکر صدیق پچھے تے تھی ڳئے جو محبوب آ ڳئے، ہݨ میں کیویں نماز پڑھاں؟ سارے جماعت اچ، حضور قریب آ ڳئے، ابوبکر پچھے تے تھیوݨ لڳے، نماز اچ کائنی تاں یا علی کائنی یا عباس کائنی۔ علی سوتر وی ہے، بھرا وی ہے، ٻالے آلی کار ٻال ہے جو نبی جھولی اچ پالے، داماد ہے جو نبی دھی ݙتی ہے، عباس سکا چاچا ہے، دنیاوی عمر اچ حضور کنوں 2 سال وݙا ہے۔ ہݨ ہک پاسوں چاچا ہے، ہک پاسوں سوتر ہے۔ اگر بھرا نہ ہووے، ابا نہ ہووے، تاں جائیداد دا وارث چاچا بݨدے، سوتر بݨدے، دنیاوی حساب نال۔ لیکن اے ݙو نبی دے کٹھے ہن، تے جیں ویلے مصلے دے قریب آئن، ابوبکر پچھے تے تھیوݨ لڳن، تاں حضور فرمائے، علی مکانک۔ مشکات دے الفاظ۔ اپݨی جا تے کھڑ۔ اپݨی جا تے کیوں؟ عقل مندو، سوچ دے نکتے سو۔ جیڑھے مصلے تے ابوبکر کھڑے ہن، Subscribe to my channel and also press this bell icon. تاں حضور سئیں ایں آکھے نا، بھئی میری جا ہے، توں پچھے تے کیݙے دا پئی کھڑ۔ میرا مصلی ہے، کھڑ۔ ایں نہیں آکھیا میرا مصلی ہے۔ فرمایا، علی مکانک، اپݨی جا تے کھڑ۔ ڳالھ سمجھو، غور نال سمجھو۔ سارے نماز اچ ہن، نبی دی اے ڳالھ دے گواہ ݙو آدمی ہن، یا چاچا ہے، یا سوتر ہے، یا علی ہے، یا عباس ہے۔ انہیں ݙو کوں گواہ بݨا کے فرمائے نے کہ اے تاں سارے نماز اچ ہن، تساں گواہ تھی ونڄو۔ علی مکانک، صدیق، اے مصلی تیݙا، ہݨ جا تیݙی، ہݨ منبر تیݙا، ہݨ محراب تیݙا، ہݨ اتھ وارث توں، ہݨ اے امت حوالے تیݙے۔ نعرۂ تکبیر، نعرۂ محمد مصطفیٰ، خلیفہ اول سیدنا صدیق اکبر، خلافت صدیق اکبر، امامت صدیق اکبر، امامت صدیق اکبر، حضرت مولانا عبدالکریم صاحب ندوی۔ ماشاءاللہ۔ انہیں ہک نعرہ مارے خلیفہ اول، اوندے اتے ہک چھوٹی جئی ڳالھ، عالم سݨ گھنو۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ نعرہ ٹھیک ہے، میں نعرے دی اعتراض نہیں کردا۔ ماشاءاللہ۔ خلیفہ آکھدے ہی اونکوں ہن جیڑھا پہلے دے ہوندے ہوئے نظام کوں سنبھال گھدے۔ بعد والے کہیں دے سر تے پڳڑی ٻدھن، او خلیفہ نہیں ہوندا، او اونویں بے شک جانشین بݨ ونڄے، اونویں او انہیں دا مسند نشین بݨ ونڄے، اونویں انہیں دی جاہ دے اتے پئے رہے۔ خلیفہ او ہوندے جیڑھا اپݨے ہوندے ہوئے کوں ݙے تے ونڄے۔ سبحان اللہ۔ ہیں واسطے حضرت عمر دا جیں ویلے دور آیا تے ہک آدمی لکھیا حضرت عمر کوں، خلیفہ رسول عمر ابن خطاب۔ حضرت عمر فرمایا، نہیں۔ خلیفہ کی نہیں؟ خلیفہ ہک ہی ہے، جیندا ناں ابوبکر ہے۔ میں خلیفہ کائنی، میکوں امیر المومنین لکھو، عثمان کوں امیر المومنین لکھو۔ اڄ تک ہر آدمی امیر المومنین علیہ السلام علی کوں آکھدے، خلیفہ آکھݨ دی او کوئی جرات نہیں تھی۔ ایں واسطے کہ خلیفہ ہک ہے، جیندا ناں ابوبکر ہے۔ قرآن پاک نے ہک عقدہ حل کیتا۔ میں حافظ کائنی، تہاݙے وچوں جیڑھا کوئی حافظ ہووے، خیال کرائے میرا، کیونکہ حافظ کائنی تاں ممکن ہے کوئی لفظ غلط تھی۔ اللہ فرمیندے، جعلنا اللیل والنہار خلفۃ۔ اساں رات تے ݙینہہ کوں ہک ٻئے دا خلیفہ بݨائے۔ سبحان اللہ۔ رات ویندی ہے تاں ݙینہہ آ ویندے، ݙینہہ ویندے تاں رات آ ویندے۔ اے ہک ٻئے دی جا تے آندن، ہک ٻئے دے خلیفہ بݨدن، جو ادھ اچ کوئی فاصلہ کائنی ہوندا۔ ہک ڳالھ۔ ݙوجھی ڳالھ ہیندے وچ ہیں توں ہی عجیب ہے، او اے ہے کہ رات اڄݨ باقی کھڑی ہے تے ݙینہہ قبضہ کرݨ شروع تھی ڳیا۔ کیویں؟ رات کوں روزہ رکھیندے ٻیٹھے ہوئے، اڄݨ ستارے کھڑے چھے، اڄݨ اندھیرا کھڑے چھا، اڄݨ رات کھڑی ہے۔ حضرات، روزے کا ٹائم ختم ہو گیا ہے۔ او شریفو، سجھ اڄݨ نکتا کائنی، ݙینہہ اڄݨ تھیا کائنی، اے کیویں ختم تھی ڳئے؟ آکھے رات ویندی پئی اے، خلیفہ آ ڳئے جو رات دے ہوندے ہوئے آ تے قبضہ کریندا پئے، ݙسیندا پئے جو میݙے تے اوندے درمیان فاصلہ کئی ہے۔ سبحان اللہ۔ اے خلفہ، خلافت ہی کوں سݙے۔ شام کوں مغرب کوں سجھ لہندا پئے، بتی ٻالݨ دی لوڑ ہی کائنی۔ روشنی کرݨ دی لوڑ ہی کائنی، نظر وی ہر کوئی امدا پئے، سجھ لتھے، بعض جئیں تے ایں وی ہوندے بعض دفعہ، یار، اتنی جلدی مغرب تھیندی پئی، سجھ لہہ ڳئے۔ بھئی اے کیا ہے؟ آکھے مغرب ہے، اے اڳلا ݙینہہ شروع تھی ڳئے شریعت اچ۔ بھئی اے اڄݨ تاں اندھارا نہیں تھیا، ہیں واسطے تاں کئی جاہل آہدن جے تئیں اندھارا نہ تھیوے روزہ کھولو ہی نہ۔ ہیں واسطے جو انہاں کوں رات دا فلسفہ سمجھ ہی نہیں آندا۔ خلافت سمجھ آوے ہا تاں کہیں نہ آکھے ہا۔ اڄݨ اے ݙینہہ کھڑے تھیا، رات آ تے قابو تھی ڳئے، جو اندھارا تاں جݙاں پیا تھیسے، تارے جݙاں پئے نظرسن، اے سجھ ویندا پئے تے رات قابو تھی ڳئے کہ خلافت اچ درمیان اچ وقفہ کائنی ہوندا۔ ہیں واسطے جیں ویلے حضور ہجرت تے ہن، اتھی وقفہ کائنا ہا جو تلے نبی صدیق ہے، مونڈھے دے اتے نبی ہے، درمیان اچ فاصلہ کائنی۔ اتھاں مصلیٰ ہکو ہے، ہک قدم اڳوں نبی ہے، ݙوجھے قدم تے نال صدیق کھڑے، وقفہ کائنی۔ اپݨے ہوندے ہوئے مصلیٰ ݙے ݙتے نے، وقفہ کائنی۔ میں پتہ نہیں کیا تقریر کرݨا ٻیٹھاں، میں ہوں آیت تے تقریر کرݨی، میری پڑھی ہے۔ ہݨ تقریر کوں شروع کرو۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے 23 سال دین امت کوں پہنچایا، سمجھایا۔ 13 سالہ مکی دور، 10 سال مدنی دور، ایندے وچ صحابہ دی جماعت تیار تھی ہے، مسلمان تیار تھن، کلمہ پڑھݨ والے تیار تھن، قرآن انہیں دا عزتاں، عظمتاں، رفعتاں، بلندیاں، انہیں دے ایمان دیاں گواہیاں، انہیں دے جنگیں دیاں گواہیاں، انہیں دے قربانی دیاں گواہیاں، انہیں دے شہادت دیاں گواہیاں، نبی دے ہتھ تے بیعت دیاں گواہیاں، اللہ دے قرآن نے لکھی۔ اور راضی۔ جیں ویلے حضور سئیں آخری حج تے آئے ہن تے آپ نے اعلان کیتے، میں حج تے ویندا پیاں۔ کئی قبائل تیار تھی ڳئے جو نبی سئیں نال حج تے ویندے۔ مدینے وچوں بھی، قرب جوار وچوں بھی، مکے پہنچݨ دے بعد مکے والے بھی، علاقے دے لوگ جمع تھی ڳئے۔ 1.5 لکھ دے قریب مجمع ہا عرفات دے میدان وچ۔ بعض 1,35,000 لکھدن، کوئی 1,40,000 لکھدن، کوئی 1.5 لکھ لکھدن، کوئی 1,25,000 لکھدن، لکھ توں ودھ۔ عرفات وچ آپ نے ݙو نمازاں کٹھیاں پڑھن، ہوں ݙینہہ توں اڄ تک امت او ݙو نمازاں کٹھیاں پڑھدی ہے۔ کیڑھا کیڑھا؟ آپ پچھا۔ ظہر تے عصر کٹھے پڑھیندی ہے، ظہرین نہیں پڑھیندی۔ لفظیں دی وی اصلاح۔ ظہر تے عصر جمع تھیندی ہے، ظہرین کائنی جمع تھیندی، جو ظہر دا اپݨا ٹائم ہوندے، عصر دا اپݨا ٹائم ہوندے۔ قرآن وچ ظہر دا اپݨا ناں ہے، عصر دا اپݨا ناں ہے۔ ڳالھ کوں سمجھو۔ حضور نے نمازاں کٹھیاں۔ اوندے بعد نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اتھے خطبہ ارشاد فرمایا۔ حضور دے کمالات نبوت وچوں میں تو پہلے حضرت وی شاید اپݨی تقریر دے ابتدا چ حدیث پڑھی ہے یا پتہ نہیں کہیں تہاݙے کول یا کہیں کول سݨی ہے۔ سئیں فرمایا کہ اللہ چھی چیزیں تے سارے نبیاں تے فضیلت ݙتی ہے۔ انہیں وچوں ہک اے کہ أوتيت جوامع الكلم، میکوں جامع کلمے ݙتن۔ چھوٹا جیہا ہک لفظ سئیں ٻولیندے ہن تے اوندی تشریح لکھݨ واسطے لوک عمراں ڳال ݙیندے ہن، اوندی تکمیل نہ تھی سڳدی ہی۔ اوں کلام وچ اتنی فصاحت اور بلاغت۔ اے حضور دا کمال ہے۔ نبی سئیں اتھاں عرفات خطبہ ارشاد فرمایا۔ او خطبہ لکھیا ہویا کتاب وچ موجود ہے تے پڑھو چا تاں میرا خیال ہے او 15 منٹ توں وݙی تقریر کائنی۔ تے میں جب دی شروع کیتی، ادھ گھنٹہ تھی ڳئے، اڄاں اوندی کوئی ڳالھ کائنی۔ اے ساݙی کمزوری ہے، او نبوت دا کمال۔ 15 منٹ وچ آپ نے کیا بیان کیتے؟ عقائد بیان کیتے، اعمال بیان کیتے، اخلاق بیان کیتے، ایمانیات بیان کیتے، اسلامیات بیان کیتے، معاشرت بیان کیتی ہے، معیشت بیان کیتی ہے، سیاست بیان کیتی ہے، حتیٰ کہ فرائض بیان کیتے، حقوق بیان کیتے، اوامر بیان کیتے، منہیات بیان کیتے، نیکیاں بیان کیتے، برائیاں ݙسائن، انہیں دی نشاندہی کیتی ہے، اخلاقیات ݙسائن، حقوق و آداب ݙسائن، حتیٰ کہ زمانے جہالت دے سارے رسمیں کوں ختم کر کرہیں تے انہیں دے خاتمے دا اعلان کیتے۔ اے سب کجھ مکمل کر تے حضور نے 15 منٹ دی تقریر وچ بیان کر ݙتے۔ اڄ پوری دنیا دے قانون دان کٹھے تھی تے جیں ویلے اصول طے کریندن نا، سئیں ہݨ دہشت گردی ختم تھی ویسے، ہݨ فرقہ واریت ختم تھی ویسے، ہݨ انتہا پسندی ختم تھی ویسے، ہݨ اساں ایں کریسوں تے ایں تھی ویسے۔ او جیں ویلے سر جوڑ تے ٻہن تے کوئی نتیجہ کڈھن، اگر غور کرو تاں 1500 سال پہلے ہوں خطبے چ نبی سئیں پہلے ݙسا چکے۔ انہیں دے بس اچ ہی کائنی جو کوئی نویں شے بیان کر سکے۔ القصہ مختصر، حضور نے خطبہ ارشاد۔ خطبے دے بعد اتھائیں نبی سئیں ہوں ݙاچی دے اتے ٻیٹھن، اوندا ناں قصویٰ ہے۔ عصر the time, ہر آدمی دعا اچ، اپݨے واسطے، بھیݨیں بھراویں واسطے، پیو ماء واسطے، زندے واسطے، فوت شدگان واسطے، حضور دی امت واسطے، قیامت تک دی انسانیت واسطے، آخرت دی فلاح و بہبود واسطے، بیماری دی شفا واسطے روندے کھڑن، دعائیں منگدے کھڑن۔ حضور سئیں تے وحی دے آثار ظاہر ہن۔ آثار وحی کیا ہن؟ ہک تاں سئیں دے جسم تے کپکپی طاری تھی، جیویں بندے نوں ݙکݨی لڳدی ہے، سردی لڳدی ہے۔ ݙوجھا نبی سئیں کوں پسینہ آوݨا شروع۔ تریجھا سر مبارک دی جھڳاں بݨ ڳئی۔ اے وحی دا بوجھ ہا، جیکوں اللہ دے نبی ہی برداشت کر سڳدن، غیر نبی دی طاقت نہیں کہ او برداشت کرے۔ توجہ میری طرف۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم تے وحی نازل۔ کجھ دیر دے بعد آپ نے اپݨا پسینہ صاف کیتے، چہرہ مبارک مجمع دی طرف متوجہ تھئے تے سارے کوں اپݨی طرف توجہ کیتی۔ فرمایا نے، میکوں رب نے ہݨ ہک پیغام ݙتے تے اوندے وچ تہاݙے واسطے ترائے نعمتیں دا اظہار کیتے، او تہاکوں ݙساوݨ چاہنداں تے اوہے ترائے نعمتاں میری ہݨ دی تقریر ہے، اوہے تہاکوں ݙیوݨ چاہنداں۔ نعرۂ تکبیر، نشان رسالت، نشان صحابہ، مولانا عبدالکریم صاحب ندیم۔ فرمایا، الیوم اکملت لکم دینکم۔ محبوب، ہنیں اپݨی ساری سنگت 1.5 لکھ جیڑھا کٹھا تھیا کھڑے، ہنیں کوں آکھ ݙیو جو الیوم، اڄ دے ݙینہہ، عرفات دے میدان اچ ذوالحج دی 9 کوں، ہجرت دے 10ویں سال، جیں ویلے تساں آئے کھڑو، اے سارے کٹھن، اتھ ہی جا تے اکملت لکم دینکم، اڄ اساں تہاݙا دین پورا کر چھوڑے سے۔ تہاݙا دین اکملت لکم، تہاݙے واسطے تہاݙا دین پورا کیتے سے۔ سارے کوں تہاݙا دین پورا، سارے کوں تہاݙا دین پورا کیتے۔ ایندے تے ݙو چھوٹے جیہے ڳالھیں سݨدو، کیونکہ تحفظ ختم نبوت ہے، ہیں واسطے ڳالھ سمجھیندا پیاں۔ پہلی ڳالھ تاں اے ہے کہ دین کیندا ہے؟ ایندے آکھیا کجھ سارے آکھو کیندا ہے؟ ان الدین عند اللہ الاسلام، اللہ دا دین۔ اللہ سئیں ایں نہیں آکھیا کہ میں اپݨا دین تہاکوں مکمل ݙتے۔ دین رب دا ہے، پر جیں ویلے جبریل گھن تے نبی دے سینے تے آئے، تے کافریں آکھے، یار، ایݙی سختی نہ کرو، چلو کوئی کمپرومائز کروں، وحدت امت، رل مل تے کٹھے ٻہوں، کجھ ساݙی منو، کجھ منواؤ، کجھ سݨو، کجھ سݨاؤ۔ اللہ آکھے محبوب انہیں کوں آکھ ݙے، لکم دینکم ولی دین۔ تہاݙے کول تہاݙا دین، میرے کول میرا۔ ہݨ او جیڑھا رب کنے ہا نا، جیں ویلے جبریل اتھ گھن آئے، ہݨ رب آہدے، ہݨ اے دین محمد دا ہے۔ قرآن کتاب رب دی ہے۔ اللہ سئیاں، اے مکی کیوں، اے مدنی کیوں، توں تاں عرش تے ہیں۔ آکھے جیں ویلے اتھ ہئی تاں میری کلام ہئی، لیکن جیں ویلے میں جبریل دے ذریعے نبی دے سینے تے بھیجم، نبی مکے چ ہے تاں ہݨ اے مکی بݨ ڳئے، جے مدینے چ ہے تاں مدنی بݨ ڳئے۔ جیویں اے مکی تے مدنی ہے، کلام میݙا ہے، دین میݙا ہے، جیں ویلے محمد دے سینے تے ہے، ہݨ محمد دا ہے۔ محبوب کنے جیڑھا دین آئے تے جتنا آئے تے جو کجھ آئے، اتھ رب آہدا پئے، اکملت لکم دینکم۔ محبوب، تساں انہیں کوں آکھو، تہاݙا دین ہݨ تہاݙے اتے مکمل تھی۔ کیوں کہ نبی نے دین ݙتے صحابہ کوں، رب اعلان کیتے کہ قیامت تک ہݨ دین اوہو ہے جیڑھا صحابہ کنوں ملسے۔ جیڑھا صحابہ کوں کڈھ تے ولا آکھے میں دیندار ہاں، اللہ آہدے محبوب توں انہیں کوں آکھ میں تاں ہنہیں کوں ݙے ڳیا ہم، ہنہیں کوں چھوڑ تے کہیں ٻئے دا دین گھندو تاں ولا ہوں کنے ونڄو، جے میں کنے آوݨ چاہندو تاں ذریعہ صاف ہے۔ اے دین صحابہ دا ہے۔ صحابہ دے اتے دین مکمل، ہک معنی۔ ݙوجھی شے، اکملت لکم دینکم تے ݙو ترے ڳالھیں جو میں سمجھاوݨ چاہنداں۔ تہاݙے اتے دین مکمل ہے جو کل کوں کوئی ایں نہ آکھے، نبی تے تاں پورا آیا ہا، اڳوں پتہ نہیں کہیں گھٹ ودھ نہ کر ݙتا۔ یا نبی پتہ نہیں پورا پڄائے، نہیں پڄایا، فریضہ نبوت وچ کوئی کوتاہی تاں نہیں تھی ڳئی، پتہ نہیں کامیاب تھین کائنا، جیویں کئی چوڑھیں دا عقیدہ ہوندے بھئی نبی اپݨے فریضہ نبوت وچ کامیاب نہیں تھی۔ میں آکھ ݙیو، میں پورا کامیاب ہاں، جیویں رب ݙتے اونویں پڄا ݙتے۔ اکملت لکم دینکم۔ تریجھا مطلب ایہہ ہے کہ اے تہاکوں سارا دین ݙے ݙتے نے۔ متاں کوئی آکھے جو کوئی شے رہ ڳئی ہی، نبی قلم دوات منگوائی ہی، ول فلانے کائنا ݙتی ہی۔ اوئے بعد دیاں ڳالھیں، دین پہلے پورا تھی چکا۔ اکملت لکم دینکم۔ اے 9 دی ڳالھ ہے تے 18 ذوالحج کوں نبی سئیں ایویں علی دا ہتھ پکڑ تے آکھے، من کنت مولاہ فعلی مولاہ، جیندا میں مولا، علی اوندا مولا۔ آکھو علی اوندا مولا۔ تے دین پہلے مکمل تھئے یا 18 کوں تھئے؟ ایہدا مطلب ہے کہ دین تاں اتھ پورا تھی ڳئے، او یاری دی ڳالھ ہے، محبت دا اظہار ہے۔ چلو، ہک مسئلہ ہے جی، کیا ہی سمجھ۔ حضور فرمائے، جیندا میں مولا ہاں، علی ہوندا مولا ہے۔ تاں مولا کتنے تھئے؟ لکھی نہیں ہے۔ میں سادہ ڳالھ نہیں کرے گا، تساں سمجھ ڳئے۔ مولا کتنے تھی ڳئے؟ سئیں فرمائے، جیندا میں مولا، علی ہوندا مولا، تاں ہک وقت وچ مولا کتنے تھئے؟ شکر ہے، اے تاں بڑے پڑھے لکھے لوگ۔ ݙو مولا تھئے۔ مولا کتنے تھئے؟ یا تاں سئیں فرماوے نا جو ہݨ میں مولا ہاں، جیں ویلے ونڄاں پیا ول علی کوں مولا بݨائے، تاں ایندا معنی ہے جو میرے بعد ہیکوں خلیفہ بݨائے۔ ہک وقت اچ ݙو دوست تاں تھی سڳدن، ہک وقت اچ ݙو بھرا تاں تھی سڳدن، ہک وقت اچ ݙو ساتھی تاں تھی سڳدن، ہک وقت اچ ݙو خلیفے نہیں تھی سڳدے۔ ہیں واسطے حضور فرمائے، اللہم وال من والاہ وعاد من عاداہ۔ اللہ جیڑھا ایندے نال پیار کرے توں ایندے نال پیار کریں، جیڑھا علی نال دشمنی کرے توں اوندے نال دشمنی کریں۔ ہیں واسطے کہ اے مولا ہے، خلیفہ نہیں۔ اے بعد دیاں ڳالھیں ہن، دین پہلے مکمل۔ سارا اب دین، اکملت لکم دینکم، تہاݙا دین مکمل۔ سوال اے ہے جو پہلے نبیاں دا دین پورا ہا یا کائنا؟ پورا۔ پہلے ݙیکھو تے سݨجو وے فقیرو، ٻلیندے آخر وچ او تقریر پوری نہ سݨو تاں میری اپݨی طبیعت تے بڑا رنج ملال۔ دین پورا پہلے نبی دا یا کائنا؟ پورا۔ سب دا دین پورا ہا، لیکن ہنیں دے حالات دے تحت۔ ساݙا دین پورا ہے، قیامت تک دین ثانی۔ سبحان اللہ۔ ایندی میں ایک چھوٹی جئی سادہ مثال ݙیندا رہنا۔ مولانا محمد عمر پالن پوری رحمۃ اللہ علیہ، پراݨے تبلیغی اگر کوئی ٻیٹھن، انہیں دی کہیں زیارت کیتی ہوئی ہے، تاں او سمجھدن۔ میں انہیں دے ایویں ٻہہ تے بیان سݨیا ہم جیویں تساں میرے سامݨے۔ انہیں کوں کوئی پچھیا سی، نبی دا آوݨ تاں رحمت ہے، نبی رک ونڄے تاں رحمت ختم تھی ڳئی، رک ڳئی۔ اے تاں بڑا نقصان ہے، ہیں واسطے نبوت جاری رہے۔ ختم نبوت دا عقیدہ سمجھے۔ آپ نے فرمایا، ٻال جیں ویلے ڄمدے تازہ، اوندے واسطے کتنا کپڑا گھنݨا پوندے؟ ادھ میٹر گھنو چا۔ تاں اوندا بلوکڑ وی ٻدھیج ویسے تے او لنگوٹ وی ٻدھیج ویسے، پورا تھی ویسے۔ او سال دا تھی ڳئے تاں 1 میٹر آ ویسے۔ 2 سال دا، 3 سال دا، 4 سال دا ٻال ودھدا ویندے، کپڑا ودھدا ویندے، ودھدا ویندے، ودھدا ویندے۔ ہݨ جے ویلے کتنے سال ہن؟ 26 سال۔ ہݨ کتنے میٹر دا سوٹ پیندے؟ 6 میٹر۔ میکوں پتہ ہے تساں تاں لو۔ کتنے دا؟ Hey there. Subscribe to my channel. 26 سال دا ہے، ہݨ 6 میٹر دا سوٹ پیندے۔ 26 ݙوݨا، 52 سال دا جیں ویلے تھی ویسے، اوں ویلے 12 میٹر دا سوٹ پیسے۔ ہاں؟ ایہو ہی پیسے۔ کیونکہ جیں ویلے ڄمیا، او ٻلپݨ توں شباب تے جوانی تے ویندا پیا۔ جیں ویلے عروج تے آ ڳئے، ہݨ جتنی عمر گزرے، قد ہوں کوں کائنا ودھسے، کپڑا اتنا ہی پورا رہسے۔ فرمایا، آدم توں محبوب تک انسانیت ابتدا توں شباب تے آندی پئی ہئی۔ محمد دا دین کامل تے شباب والا مل ڳئے۔ ہݨ انسانیت ٻڈھیپے دی طرف ویندی پئی ہے، بھاویں قیامت ہی قائم تھی ونڄے، دین اوہو پورا رہسے جیڑھا محمد تہاکوں ݙے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ صحابہ، عبدالکریم صاحب ندیم۔ اکملت لکم دینکم، تہاݙا دین کامل ہے۔ ایندی ہک ٻئی مثال میں چھوڑی۔ پہلے امتیں کوں جیڑھا نمازاں ملیاں ہن نا، ݙو توں زیادہ کہیں کوں کائنی ملی۔ تے ݙو رکعتیں توں زیادہ نماز کہیں کوں کائنی ملی۔ ݙو نمازاں ملدیاں ہن تے ݙو رکعتاں ملدیاں ہن۔ لیکن جیں ویلے تہاݙی واری آئی ہے، آدم دی فجر تہاکوں ملی ہے، نوح دی ظہر تہاکوں ملی ہے، یونس دی عصر تہاکوں ملی ہے، عیسیٰ دی مغرب تہاکوں ملی ہے، موسیٰ دی عشاء تہاکوں ملی ہے، ݙو رکعتیں آلی نماز تہاکوں ملی ہے، ترے آلی تہاکوں ملی ہے، چار آلی تہاکوں ملی ہے، فرائض دیاں نمازاں تہاکوں ملن، واجب نمازاں تہاکوں ملن، سنت نمازاں تہاکوں ملن، نفل نماز تہاکوں ملی ہے، آداب و مستحبات آلے نمازاں تہاکوں ملن، ایویں سمجھو، تحیۃ المسجد تہاکوں ملی ہے، تحیۃ الوضو تہاکوں ملی ہے، کسوف دی نماز تہاکوں ملی ہے، خسوف دی نماز تہاکوں ملی ہے، تہجد دی نماز تہاکوں ملی ہے، اشراق تہاکوں ملی ہے، چاشت تہاکوں ملی ہے، اوابین تہاکوں ملی ہے۔ میں او جیڑھا پنجاں نمازاں معراج سئیں کوں ملیاں ہن، میں ساریاں کر تے کٹھا کیتی وداں۔ جے اے اگر رب پنج نہ بݨیندا تے او 50 ہوون ہا، تو ہیں وقت وی امت دے ساریاں موجود ہن۔ جو اے تاں اوندا احسان ہے جو آکھیس پنج پڑھو، جے او ساریاں چا پورا کرے ہا، تاں اکملت لکم دینکم، دین تاں تہاکوں کامل ݙے۔ ایں واسطے کئی اللہ والے کوئی 50 پڑھدن۔ اے جیڑھا سنتاں پڑھدن، انہیں وچوں ہن۔ جیڑھا نوافل پڑھدن، انہیں وچوں ہن۔ جیڑھا تہجد پڑھدن، انہیں وچوں ہن۔ جیڑھا اشراق پڑھدن، انہیں وچوں ہن۔ جیڑھا تحیۃ المسجد پڑھدن، انہیں وچوں ہن۔ جیڑھا تحیۃ الوضو پڑھدن، انہیں وچوں ہن۔ اے 50 نماز جو دین کامل ہے۔ بس اے اڳی تے ڳالھ کروں تاکہ میں ختم کراں، میں اپݨی صحت دا لحاظ کیتی ٻیٹھاں۔ ݙوجھا فرمایا، اتممت علیکم نعمتی، میں اپݨیاں ساریاں نعمتاں جیڑھا محمد دے صدقے ایں امت دے شایان شان ہن، او تہاکوں ݙے ݙتی۔ نعمت دی نسبت اپݨی طرف کیتی ہے رب، جو جیڑھا میݙا نعمتاں تہاکوں ݙتن، تہاݙے کول ہے کیا؟ چوہدری صاحب، خان صاحب، ملک صاحب، سردار صاحب، مولوی کوں ݙو بورے کݨک ݙے تے اتنی کوں ݙتی ہے، چوہدری صاحب سئیں۔ مسیت دا فرش کائنا ہا، اتنا سنی گھنا ݙتا۔ او با کم تھیندا پیا، تہاݙے کھڑکیاں دروازے کائنی لڳے، جیڑھا ݙاڈھیاں سرکیاں آندیاں پئن، اے کم میں کروا ݙتے، توں ہیں کون؟ آہدے اتممت علیکم نعمتی، میݙا نعمتاں جو تہاکوں ݙتم، میں نہ ݙیواں تاں در در تے ٹکے۔ ہک صحابی آ تے شکایت کیتی سی، میݙا بھرا تہاݙی محفل وچ ٻیٹھا رہندا تے میں سارا ݙینہہ کمیندا، شام کوں ٹکر کھاوݨ آندا۔ حضور فرمایا، توں طعنہ نہ ݙے، تیکوں پتہ کائنی کہ جتنی دیر میں محمد دی محفل وچ ٻہہ تے میں کنوں دین سکھدے، ایندی برکت نال اللہ تیرے رزق وچ برکت ݙے ݙے، ورنہ خدا تیرا ٹکر ہی بند کر ݙے۔ علماء تے تنقید کرݨ والو، دینی مدرسے کوں دہشت گردی دے اڈے سمجھݨ والو، کرونا دی وبا اچ مدارس جتنے متاثر تھئے، او ساݙے کولوں پچھو جیڑھے مدرسے چلیندے۔ روزانہ دی سبزی دے پیسے کائنی لبھدے، پن پن کہیں تے پتہ نہیں کیویں وقت گزرے۔ لیکن کہیں مدرسے اچ ایں کمی نہیں آئی جو شام کوں کنی طالب بھکھے ستے ہوون، رب آپ نظام کر۔ اتممت علیکم نعمتی، اپݨا نعمتاں تہاکوں پورا کیتے۔ انہیں وچوں سب توں بڑی نعمت جیڑھی رب ساکوں ݙتی ہے، او محمد کریم دا وجود ہے۔ حضور فرمایا، انا حظکم من الانبیاء وانتم حظی۔ اللہ نبی وی چݨن، امتاں وی چݨن۔ میکوں نبییں وچوں چݨ تے تہاݙے حصے چ رکھ ݙتے، تہاکوں امتیں وچوں چݨ تے میرے حصے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہݨ ہی نعمت کوں سمجھو تاں ہیندے صدقے پتہ نہیں کتنا نعمتاں ملے۔ او امتاں گناہ کریندے ہن، متھے تے لکھیندا ہا، توں ساری رات گناہ کر، فجر توں پہلے توبہ چا کر، خدا دے گناہ ہی معاف کر چھوڑیساں، اوں گناہ دی جا تے نیکی وی لکھ چھوڑیساں۔ انہیں امتیں کوں حکم اے ہا، مسجد دے بغیر عبادت قبول نہیں۔ اے امت کوں آکھے، جعلت لی الارض مسجدا وطہورا، پوری دھرتی مسجد بݨا ݙتی ہے۔ جنگل اچ کھڑے تھی تے بانگ چا ݙے، ہک تکبیر چا آکھے، ݙوجھا نال کھڑ رہے، تھلے کپڑا وچھاوݨ دی کائنی۔ اللہ دے جیڑھی متھے تے تہاکوں مٹی لڳدی ہے، میں ہی مٹی دی قسم چا تے آہداں کہ تراہم رکعا سجدا، انہیں دے متھے تے ہوندے آثار، سیماہم فی وجوہہم من اثر۔ اے سب کجھ حضور دے صدقے نال آپاں کوں ملیا۔ اتممت علیکم۔ ݙوجھی نعمت جیڑھی رب ݙتی ہے تے پہلے امتیں کوں کینسی ݙتی، او قرآن۔ سارے آکھو بھئی کیا ہے؟ قرآن۔ آواز نال ٻولو، کیا ہے؟ قرآن۔ اللہ کا قرآن۔ تورات، انجیل، زبور، ہر کتاب وچ تحریف تھئی ہے، قرآن نہیں بدلیا۔ اڄ تساں قرآن دے قارئ کوں شہید کیتے، تہاݙے پیو ݙاݙے قرآن دے نسخے کوں جمع کر تے سمندر برد کر ݙتا۔ قرآن ہوں ویلے وی نہیں ختم تھیا، جیں ویلے تساں پورے ملک کوں دہشت گردی دا نشانہ بݨا تے مدرسے والے کوں پھانسی دے پھٹے تے چڑھیندے ہاوے تے غائب کر ݙیندے ہاوے۔ اڄ تاں رو تے آکھدے کھڑے ہوندو جی بھئی فلاں بندہ ملا اور وہ کہہ رہا تھا میرے تین بھائی اتنے سالوں سے غائب ہیں۔ جنہیں سالیں کنوں غائب ہن، او سال ہی تاں تہاݙے ہن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ یاد رکھو، اے او نعمت ہے قرآن کہ جتنا دٻیسو قرآن اتنا نکھرسے وی سہی، پھیلسے وی سہی۔ اڄ بلکہ میں شہداء دے صدقے نال تہاݙے کول منگداں، کون کون آدمی ہے جیڑھا اے نیت کریندے کہ اللہ میکوں اولاد ݙیوے، میں قرآن دا حافظ بݨیساں؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے جنہیں او ہک مہینہ حضور صلی اللہ علیہ وسلم نے قنوت نازلہ پڑھی، میں تہاکوں درخواست کریساں، حضرت کوں کہیساں کہ انہیں بدبخت واسطے قنوت نازلہ پڑھو، خدا انہیں برباد کرے۔ آخری ڳالھ میں کر تے ڳالھ سمیٹݨ چاہندا۔ اٹھائے نہ، دعا توں پہلے جیڑھا ویسے اوندے واسطے ہک دعا منگاں، اللہ سئیں اوندے حق وچ میری دعا قبول نہ کرے۔ آمین تاں آکھو جی۔ آمین۔ ہݨ نہیں چلنا۔ پکے تھی ڳئے جی۔ تریجھی نعمت، پوری توجہ، جیڑھی پہلے امت کوں نہیں ملی، ہی امت کوں ملی ہے۔ حوصلے نال۔ نبی ویندا ہا تاں نبی آندا ہا جیڑھا رہنمائی کریندا ہا۔ حضور کوں پچھیا ڳیا سی، بھئی تہاݙے بعد امت کوں کون سنبھلیسی؟ فرمایا، میرے بعد میرے خلفاء سنبھلیسن۔ سبحان اللہ۔ کون سنبھلیسن؟ سئیں خلیفے کون ہن؟ فرمایا، جیڑھے علم سکھدن تے سکھیندن، اے میرے خلفاء ہن۔ سبحان اللہ۔ ݙوجھا، نبوت دے بعد خلافت چلسے، جیڑھے نبی دے بعد آمسن تے نبی دے پچھوں چلسن، جو خلیفہ آکھدے اوکوں جیڑھا پچھوں رہے، جے اڳی تے تھی ونڄے تاں او امامت ہوندی ہے، جیڑھا پچھوں رہے او خلافت ہوندی ہے۔ اتھے ہک جملہ ٻیا آکھ ݙینداں، پھر تہاکوں ذوق آ ویسی۔ ایں آیت اچ چار دفعہ لفظ کم۔ الیوم اکملت لکم دینکم و اتممت علیکم نعمتی و رضیت لکم۔ کتنے؟ چار۔ کتنے کم ہیں؟ چار۔ او کم نہیں رکھدا۔ واہ۔ سبحان اللہ۔ اے قرآن دے کم۔ اللہ سئیں چار کیوں ہیں؟ پر میں لوگوں کوں مغالطہ نہ لڳے، ݙساوݨ چاہندا، علیکم بسنتی و سنت الخلفاء الراشدین المہدیین۔ دین جو ہنہیں کوں ݙے تے ویندا پیاں، تے ہنہیں اڳی تے دین کوں چلاوݨے، اوندا معیار ݙسیندا پیاں کہ جیویں میݙی اتباع ضروری ہے، ہنہیں چار کم دی اتباع ضروری ہے۔ سبحان اللہ۔ ہنہیں کنوں دین ملسے، کہیں ٻئے پاسوں لبھیسو تاں بے دین۔ ہک ڳالھ ٻی وی آکھ ݙیواں، اے ہن ستارے اہل بیت کشتی، اوندے وچ ٻہو تے ستارے توں روشنی حاصل کرو، لیکن جیڑھا اہل بیت دی کشتی اچ ٻہسے، ہدایت ہوں کوں وی ستارے کوں ملسے۔ سبحان اللہ۔ ستارے کوں چھوڑ تے آکھے میݙی کشتی کنارے لڳے۔ اے چار ہن، اتممت علیکم نعمتی۔ اور حضور ہیں واسطے فرمایا، ݙو چیزاں ݙے تے ویندا پیاں، قرآن تے سنت۔ ٻئی روایت وچ قرآن، عترت یعنی اہل بیت۔ تو حضور فرمایا، اے میں ݙو چیزاں ݙتی وینداں، لیکن سوال ہے جو کیں کوں ݙتی وینداں؟ جی، صحابہ کوں۔ تاں اصل کتنے چیزاں تھی ڳئیاں؟ ترے۔ بھئی، میݙا عمر دا تقاضا ہے، بے کمزوری ہے، بیمار ہاں۔ میں کئی کتاباں لکھیاں، میݙی آل اولاد وی ہے، میݙا مدرسہ وی ہے، میݙی مسجد وی ہے، میݙی محنت وی ہے۔ میں اگر اے کہیں دے حوالے کریساں، تاں اوندے حوالے کریساں جیندے اتے میکوں یقین ہوسے جو اے ݙے تے ویندا پیاں، اے سنبھلیسے۔ یا ہوں کوں ݙیساں جیڑھا میݙا دشمن ہوسے۔ جے قرآن تے سنت تے عترت نبی جیں کوں ݙتی ہے تے آکھے اے تہاکوں ݙتی وینداں، تاں انہیں دے اتے نبی کوں اعتماد ہے، نبی کوں انہیں تے، تاں نبی انہیں دے حوالے کیتے۔ جے اعتماد نہ ہووے ہا تاں دین صحابہ دے حوالے نہ کیتے۔ فرمایا، ݙوجھا اے ہے کہ سارا نعمتاں تہاکوں ݙتے۔ تریجھی چیز ہے کہ تہاݙے واسطے جیڑھا دین پسند کیتے، او اسلام۔ رضیت لکم، کیڑھا دین ہے؟ سارے آکھو۔ ناراض نہ تھیوو تے ہک چھوٹا جیہا لفظ آکھداں، پتہ نہیں کہیں کھورا لڳے متاں۔ 72، 73 سال تھی ڳئے پاکستان کوں کمیونزم کوئی ݙیکھ گھدے ہوئے، سوشلزم دے وی تجربے کر گھدے ہوئے، یہودی ازم دے وی تجربے کر گھدے ہوئے، امریکہ دی غلامی وی کر گھدی ہوئے، برطانیہ دی لونڈکی پن وی کر گھدے ہوئے، یہود و نصاریٰ دے ایجنٹ وی بݨ ڳئے سے، بے نظیر تے مریم کوں سہارے ݙے ݙتے سے۔ زرداری تے عمران خان دے وی کئی حامی تھئے ودن، اڳوں پچھوں سارے نال ٹردے ودن۔ میں سب کوں آکھدا ہاں کہ سارے بے دین ہن۔ انہاں دا ہکو ہی منشور ہے، نہ مسجد ہووے، نہ مدرسہ ہووے، نہ ݙاڑھی ہووے، نہ قرآن ہووے۔ خدا دا واسطہ ݙے تے آکھداں، جے دین اسلام ہے تاں کم از کم اسلام والے ہک پلیٹ فارم تے کٹھے تھی تے انہاں یہود و نصاریٰ توں کلھے کیوں نہیں تھیندے؟ ہووݨا چاہیدا کہ نہیں ہووݨا چاہیدا؟ سارے علماء کوں ساݙا مطالبہ ہے، ساݙے سر دے تاج ہن، ساݙے پیشوا ہن، ساݙے مقتدا ہن، انہاں دے جتیاں ساݙے سر دا تاج ہن۔ لیکن منت کریسوں جو یہود و نصاریٰ دے سہارا نہ بݨو، کم از کم محمد دے غلامیں، صحابہ تے اہل بیت دی غلامی اچ آ تے دیندار لوگیں دے کٹھے رل تے دین دی اشاعت دا ذریعہ بݨو تے دین اسلام کوں اساں پسند کروں جو رب ساݙے واسطے ہی دین کوں پسند کرے۔